Да, вот ты так, да. Поехали, вот Даненька, мы вообще не отваливаем. Беги. Да, давай. Мистри диве чавання, на тоді є. Інженер, мистер. ڈینگیا نہیں باہر گیا پورا ملتا ہی کون پیا کسا میں ہونڈے گیا پانی ودا مفت پانی ہے خرچہ روز آدھے پیٹر لوا دے میں ٹھیک ہے چلو مفت ہے بال ہے بہو پلیٹ لائی ایک دفعہ خرچہ تھیا کتنی پلیٹاں تے چلو تے دو پلیٹاں دو تو واٹ دیا نا سارے دے چلو سادیاں تو چینے والی کول ہو